كەچۈرۈڭ ۋەتەندىشىم، 5 كۈن بولدى ئېغىر زۇكام. تۈنۈگۈن ۋاقتىدا چىقالمىدىم، ئالدىڭلارغا خىجىل بولدۇم. مېنى كەچۈرۈڭلار ۋەتەندىشىم، ھازىر يەنە زۇكام. شۇنداق بولسۇن، بىر چىداپ غەيرەت قىلىپ بۈگۈن ئۆزۈمنىڭ تىرىشچانلىقى بىلەن بىر لېكسىيە سۆزلەي دەپ ئوتتۇرىغا چىقتىم ۋەتەندىشىم. بۇ زۇكام دېگەن ئېغىر نېمە ئىكەن؟ بۈگۈن چىسلاغا 2024-يىل 5-ئاينىڭ 7-كۈنى لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى ۋەزىيىتىمىز توغرىسىدا ئېيتساق، ۋەتەنداشلار، ھازىر تور بەتلىرىدە ئىككى خىل كاتتا مۇراسىم. بىرى ئاسىياچە كاتتا مۇراسىم، يەنە بىرسى ياۋروپاچە كاتتا مۇراسىم. ئاسىياچە كاتتا مۇراسىم دېگەندە، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ھازىر فرانسىيەدە زىيارەتتە بولدى، بۈگۈن ئۇ يەردە سېربىيەگە زىيارەتكە جۆنەپ كەتتى دەيمىز. فرانسىيەنىڭ پىرېزىدېنتى ماكرون ناھايىتى تەنتەنىلىك كۈتۈۋالدى بىر نۇقتىدا، يەنە شۇنداقلا سوغۇق چىراي بىلەنمۇ كۈتۈۋالدى بىر نۇقتىدا. بۇ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر دەيلى. ئەسلى ھازىر داۋراڭ، يەنى خىتاي داغۋازلىرىنىڭ سۆزىگە قارىغاندا، رەئىس شى جىنپىڭ فرانسىيەنى زىيارەت قىلغاندا، بىرى دېگولىزمنى ئەسلىگە كەلتۈرۈش، شۇنداقلا فرانسىيەنىڭ ئۆزى ئۆزىگە خوجا بولۇشىنى قوللاش ۋە شۇنداقلا ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئۆزى ئۆزىگە خوجا بولۇشىنى قوللاشمۇ مۇمكىنمۇ، ۋەتەنداش؟ ھازىرقى دۇنيا ۋەزىيىتىدە سەن ئاشكارا بېرىپ ئۇلارنىڭ خوجا بولۇشىنى قوللاش دېيىشىڭ بۇ مۇمكىنمۇ؟ مۇمكىن بولمايدىغان نەرسە. بۇ خىتاي تەشۋىقاتىغا خاس نەرسىلەر، ۋەتەنداش. ئەمدى ئادەتتىكىدەك بۇ يەردە سۆزلەنگەن سۆزلەر، مەسىلەن، ياۋروپا ئىتتىپاقىدىن يېتىپ كەلگەن ۋان دېر لايېن خانىم سودا توغرىسىدا توختالدى. سودا، مەسىلەن، بايقۇت قىلىش مەسىلىسى توختالدى. ئېلېكتىرىك ماشىنا، پولات تۆمۈر، ئاليۇمىن مەھسۇلاتلىرى ھازىر ياۋروپا بازىرىنى قاپلاپ كەتتى. جۇڭگو تۆكمە قىلىپ ساتتى. بۇنداق تۆكمە قىلىپ سېتىۋەرسە، بۇ يەردە ئىقتىسادىي جەھەتتە قوغدىنىش كېلىپ چىقىدۇ، دېگەن مەزمۇندا سۆز قىلدى. ماكرون بىلەن رەئىس شى جىنپىڭ بىرلەشمە بايانات ئېلان قىپتىمىش. بەلكى مەيدانى پىرىنسىپ ئوخشاش بولسا كېرەك، ئۇ باياناتنىڭ يازما نۇسخىسى كەلمىدى، ۋەتەنداش. ئىككىنچى كاتتا مۇراسىم ياۋروپادىكى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ھازىر بەشىنچى قېتىملىق 6 يىللىق پىرېزىدېنتلىق ۋەزىپىسىنى تاپشۇرۇپ ئالدى. كاتتا مۇراسىم ئۆتكۈزۈلدى. ۋەتەنداش ۋەزىپە بەردى، نۇتۇق سۆزلىدى، ئورۇسچىنى بىلمەيمىز. خىتايچە كەلمىگۈچە، خىتايچە بىر نېمە دېمىسەك، خىتايچىدىن تەرجىمە قىلىپ سىلەرگە بىر نېمە دېمىسەك، ھازىر ماتېرىيال كەم، ھازىر نېمە ئۆتتى. ئەمدى ھازىر ھېسابتا روسىيەدە 5-ئاينىڭ 5-كۈنىدىكى ۋىكتورىيە كۈن ياكى غەلىبە مۇراسىمى ئۆتكۈزىدىغان كۈن، ھەربىي پارات ئۆتكۈزىدىغان كۈن، ئۇنى بىكار قىلىپ، ئاساسىي جەھەتتىن بۇ قېتىم پەقەتلا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ۋەزىپىگە ئولتۇرۇشىنى مۇراسىم قىلىپ ئۆتكۈزدى. ئەمدى شۇ ۋەزىپىگە ئولتۇرۇش بىلەن رەسمىي پىرېزىدېنت بولۇپ سايلىنىپ، ۋەتەنداش، ئەتە 8 كۈندىن كېيىن بېيجىڭگە زىيارەتكە كېلىدۇ. ئەمدى ئۇ ۋاقىتتا نېمە سۆزلىشىدۇ، ئۇنى كۆرىمىز. بۇ توغرىدا خەلقئارادىكى ئىنكاسلار ئاساسىي جەھەتتىن بەك كۆرۈلمىدى. ھازىر خىتاي تور بەتلىرى ئېلان قىلىۋاتقان ئىككى نەرسە، يۇقىرىقى كاتتا ئىككى مۇراسىم. موسكۋا، بېيجىڭنىڭ رەئىس شى جىنپىڭنىڭ موسكۋا زىيارىتى. ئەنە شۇنىڭ يارىشى ھازىر مەن ئېيتىدىغان ھېلىقى قىسقا خەۋەرلەر بويىچە بۇنى ئاڭلاپ قويۇڭلار، ۋەتەنداش. شى جىنپىڭ فرانسىيەگە سىرلىق بىر نەرسە ئېلىپ بېرىپتۇ. فرانسىيە جۇڭگونىڭ غەرىزىنى بىلىپ قاپتۇ. ئېغىر بازغان يەنىلا شى جىنپىڭنىڭ بېشىغا چۈشۈپتۇ. بۇ ئېغىر بازغاننىڭ نېمە ئىكەنلىكىنى ئاڭلىدىم، بىر نەرسە دېمىدى. ئۈمىد ساداسى تېلېۋىزىيەسى 5-ئاينىڭ 7-كۈنى يېتىپ، فرانسىيەگە بىر نەرسە ئېلىپ بېرىپتۇ دېگەندە بىر سۈرەتنى ئوتتۇرىغا قىستۇرۇپتۇ. بۇ سۈرەتتە نېمە دېيىلىپتۇ دېسىڭىز، رەئىس شى جىنپىڭنىڭ ئايالى فېڭ لىيۈەن، ئۇ ھەربىي فورما كىيىپ سۈرەتكە چۈشۈپتۇ. شۇنىڭغا قارىغاندا كىشىلەرنىڭ قىياس قىلىۋاتقىنى ھەربىي ئىشلار كومىتېتىغا ئەزا بولامدۇ فېڭ لىيۈەن ياكى ھەربىي ئىشلار بويىچە ھوقۇق ئىگىلەمدۇ فېڭ لىيۈەن؟ بۇ ئەمدى جۇڭگو ئۈچۈن قانداق بولىدۇ؟ بەرىبىر. جۇڭگولۇقنىڭ ئالدىدا بۇ ئىش بەرىبىر. ئەمدى ھېسابتا ماۋزېدۇڭ ئەينى چاغدا جياڭ چىڭ خوتۇنىغا بەك يۇقىرى ھوقۇق بېرىۋەتكەن. شۇنىڭغا ئوخشاش رەئىس شى جىنپىڭمۇ بۇ خوتۇنى فېڭ لىيۈەنگە شۇنداق ھوقۇق بەرمەكچىمۇ؟ بۇنىڭ جۇڭگو سىياسىتىگە كۆرسىتىدىغان تەسىرى نېمە بىلمەيمىز. ئۇ ئالدىمىزدىكى ئىشلار، ۋەتەنداش. ئاندىن شۇنىڭغا يارىشا يەنە بىر خەۋەردە، ۋەتەندىشىم، نېمە دەيدۇ دېسىڭىز، جۇڭگونىڭ تەھدىتىگە تاقابىل تۇرۇش ئۈچۈن، جۇڭگونىڭ تەھدىتىگە تاقابىل تۇرۇش ئۈچۈن گېرمانىيە قۇرۇقلۇق ئارمىيەسى كېلەر يىلى ياپونىيەگە بىر تۇنجى قېتىم ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدۇ. مانا بۇنى ئوتاندا خەۋەر دەيمىز. ئەمدى ھېسابتا گېرمانىيە كەلسۇن، ياپونىيەگە بىرلەشمە ھەربىي مانېۋىر ئۆتكۈزسۇن، نىشان جۇڭگوغا قارىتىلغان بولسۇن، تەھدىتكە قارىتىلغان بولسۇن، قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بۇلار قاچان رېئاللىققا ئايلىنىدۇ، خۇدا بىلىدۇ، ۋەتەنداش. شۇنداق بولسىمۇ، ھازىر جۇڭگونىڭ ئەتراپىدا مۇشۇنداق بىر ھەربىي بىرلەشمە ھالەتنىڭ ئوتتۇرىغا چىقىشى، بۇ بىر ئىش، ۋەتەندىشىم. يەنە بىر خەۋەردە نېمە دەيمىز؟ قۇرۇقلۇق ئارمىيەسى ھەربىي بازا، يەنە بىر خەۋەردە، موسكۋا. نۆۋەتتە ھازىر ۋەزىپە تاپشۇرۇپ ئېلىۋاتقان پەيتتە، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، ئارىلىقتا ئەنگلىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ماكرون ئۇكرائىنا كىيېۋنى زىيارەت قىلدى ۋە شۇنداق دېدىكى، سىلەر ئۇرۇشقا بىزنىڭ قورالىمىزنى، ئەنگلىيە ياردەم بەرگەن قورالنى ئىشلىتىڭلار، دېدى. مۇشۇ ئارىلىقتا، شۇنىڭ كەينىدىلا موسكۋانىڭ دېگىنى، ئەگەر ئۇكرائىنا ھەربىي قورال-ياراغ، ئەنگلىيەنىڭ ھەربىي قورال-ياراغنى ئىشلىتىپ، ھەربىي قورال-ياراغنى ئىشلىتىپ، روسىيەگە ھۇجۇم قىلىدىغان بولسا، روسىيە ئەنگلىيەگە ھۇجۇم قىلىدۇ، دېدى. بۇ ئەمدى تەھدىتكە تەھدىت بىلەن تاقابىل تۇرۇش، تەھدىتكە سۆز قايتۇرۇشمۇ، نېمە، ئۇققىلى مۇشۇنداق مۇمكىنلىك ئوتتۇرىغا چىقامدۇ، چىقمامدۇ، بۇنى بىر كۆرۈپ، ئاڭلاپلا قويساڭلار بولىدۇ، ۋەتەنداش. ئىككىنچىسى، ھازىر ئەمدى رۇڭيەنىڭ نەزەرىدە نېمە دەيدۇ جۇڭگوغا مۇناسىۋەتلىك خەۋەر؟ تاختىغا يېزىپتۇ ئېكرانغا، ئاچ قالدۇق. قورسىقىمىزغا تاماق يەيمىز. بۇ جۇڭگولۇقنىڭ نۆۋەتتىكى ساداسى ئىكەن. ئىككىنچىسى، پۇلغا قارايدىغان جىنلار، بۇ خانىمنىڭ گېپى قالتىس گەپ. بۇ خانىمنىڭ گېپى قالتىس گەپ، ۋەتەنداش، نېمە دەپتۇ دېسىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ئۇرۇش بىر قەدەملا قالدى. بۈگۈنكى خەۋىرى، پۇلغا قارايدىغان جىنلار. يەنە بولمىدى، ما زۇكام، كۆردىڭىز، مەن بۈگۈن مۇشۇ يەرچىلىك توختاپ قالاي.